ئەندىكى ماۋزۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، پىرېزىدېنت ترامپ جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋار ماللارغا يۇقىرى نورمىدا باج قويۇش توغرىسىدا بايانات ئېلان قىلدى. تولۇق تېكىستى تۆۋەندىكىچە. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ھەپتىنىڭ 5-كۈنى، يەنى جۈمە كۈنى جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋار ماللارغا 50 مىليارد دوللارلىق يۇقىرى نورمىدا باج قويىدىغانلىقى توغرىسىدا بايانات ئېلان قىلدى. تۆۋەندە بۇ باياناتنىڭ تولۇق تېكىستىنى ئاڭلىتىمىز. جۇڭگو سودىسى توغرىسىدا پىرېزىدېنتنىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى ترامپنىڭ باياناتى. مېنىڭ رەئىس شى جىنپىڭ بىلەن بولغان دوستلۇقىمىز ۋە دۆلىتىمىز، ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتى مەن ئۈچۈن ئىنتايىن مۇھىم. لېكىن بىزنىڭ دۆلەتلىرىمىز ئوتتۇرىسىدىكى سودا مۇناسىۋەتلىرى ئۇزۇن ۋاقىتلاردىن بېرى بەكمۇ ئادالەتسىز بولۇپ كەلدى. بۇنداق ھالەتنى داۋاملاشتۇرۇشقا بولمايدۇ ئەمدى. مىسالغا ئالايلى، ئۇزۇن يىللاردىن بېرى جۇڭگو ئامېرىكىنىڭ ئەقلىي مۈلۈك ھوقۇقى ۋە تېخنىكىسىنى قولغا كەلتۈرۈشكە ئالاقىدار ئادىل بولمىغان بىر قانچە چارىلارنى قوللاندى. ئامېرىكا سودا ۋەكىلى ئىشخانىسى 2018-يىلى 3-ئاينىڭ 22-كۈنى ئېلان قىلغان تەپسىلىي دوكلاتتا جۇڭگونىڭ بۇ چارە قىلىقلىرىنى خاتىرىلەپ كۆرسەتكەن. جۇڭگونىڭ بۇ چارە قىلىقلىرى بىزنىڭ ئىقتىسادىمىز ۋە دۆلىتىمىز ئامېرىكىنىڭ بىخەتەرلىكىگە زەربە يەتكۈزدى ھەمدە ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا تەڭسىزلىكتىن شىكەستلەنگەن سودىنىڭ شۇ ھالىتىنى تېخىمۇ چوڭقۇرلاشتۇردى. جۇڭگونىڭ ئەقلىي مۈلۈك ۋە تېخنىكا ئوغرىلاش، ئادالەتسىز سودا قىلىش قىلىقلىرىنى نەزەرگە ئېلىپ، ئامېرىكا جۇڭگودىن ئىمپورت قىلىنغان، جۈملىدىن سانائەتنىڭ ھالقىلىق تېخنىكىلىرى بىلەن ئىشلەنگەن تاۋار ماللارغا 25%تىن باج قويۇشنى ئەمەلىيلەشتۈرىدۇ. بۇ جۇڭگونىڭ «جۇڭگودا ياسالدى 2025-يىل» ئىستراتېگىيەلىك پىلانىغا مۇناسىۋەتلىك مەھسۇلاتلارنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ تۈرلۈك پىلان مۇھىمى يېڭى يۇقىرى پەن-تېخنىكا سانائەتنى بەلگىلەپ، جۇڭگو ئىقتىسادىنىڭ كەلگۈسى تەرەققىياتىنى ئىلگىرى سۈرەتتى. لېكىن ئامېرىكىنىڭ ۋە يەنە باشقا نۇرغۇن دۆلەتلەرنىڭ ئىقتىسادىي تەرەققىياتىغا زىيان سالاتتى. جۇڭگونىڭ قىلىقلىرى ئامېرىكا يەنە داۋاملىق يول قويالمايدۇ. ئادىل بولمىغان ئىقتىسادىي قىلىقلار تۈپەيلى ئامېرىكا تېخنىكا ۋە ئەقلىي مۈلۈك ھوقۇقىدىن ئايرىلىپ قالىدۇ. جۇڭگوغا يول قويۇۋەرسەڭ، ئامېرىكا تېخنىكا ۋە ئەقلىي مۈلۈك ھوقۇقىدىن ئايرىلىپ قالىدۇ. بىزنىڭ قويىدىغان تاموژنا بېجىمىز ئامېرىكىنىڭ تېخنىكىسى ۋە ئەقلىي مۈلۈك ھوقۇقىنىڭ قەدەممۇ قەدەم ئادىل بولمىغان بىر ئەھۋالدا جۇڭگوغا كېتىشىنى چەكلەشتە ئىنتايىن مۇھىم. بەلكى ئامېرىكىنىڭ ئىش ئورنىنى قوغدايمىز. ئۇنىڭدىن باشقا، باج قويۇش يەنە ئامېرىكا جۇڭگو سودىسىدا مۇناسىۋەتلەرنىڭ تەڭپۇڭلۇق يۈزلىنىشىنىڭ دەسلەپكى تەدبىرى بولۇپ قالىدۇ. بىز باج قويىمىز، مۇناسىۋەتلەرنى تەڭپۇڭلاشتۇرىمىز. ئەگەر بىزنىڭ ھەسسىلەپ تاموژنا بېجى قويۇش ھەرىكىتىمىزگە جۇڭگو ئۆچ ئېلىش تەدبىرى قوللىنىدىغان بولسا، مەسىلەن، ئامېرىكىنىڭ ئىمپورت مەھسۇلاتلىرى، مۇلازىمەت ۋە ياكى يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىدىن ھەسسىلەپ يېڭى باج ئالىدىغان بولسا، غەيرىي تاموژنا بېجى قورغانلىرىنى قۇرۇپ ئالىدىغان بولسا ياكى ئامېرىكىنىڭ ئېكسپورت سودىگەرلىرى ۋە ياكى جۇڭگودا تىجارەت قىلىۋاتقان ئامېرىكا شىركەتلىرىگە جازالاش خاراكتېرلىك ھەرىكەت قوللىنىدىغان بولسا، ئامېرىكا نورمىدىن تاشقىرى ھەسسىلەپ باج ئالىدۇ. دېمەك، يۇقىرىقى شەرتلىك جۈملىنىڭ ئاخىرقى نەتىجىسى، ئۇنداقتا ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگودىن ھەسسىلەپ نورمىدىن تاشقىرى باج ئالىدۇ. تاموژنا بېجى قويىدۇ. بۇ باياناتتا يېزىلغان ئىنكاسلار، مۇشۇ باياناتقا يېزىلغان ئىنكاسلارغا دىققەت. بىرىنچى، ياشىسۇن پىرېزىدېنت ترامپ. جىنا چوقۇم گۇمران بولىدۇ. بۇ جىنا دېگەن ياپون تىلىدىن كىرگەن سۆز ئىكەن، ئۇنىڭ مەنىسى مۇستەملىكە دېگەن گەپ ئىكەن. ئەينى ۋاقىتتا موڭغۇللار، مەنچىڭ ياكى مانجۇلار جۇڭگونى مۇستەملىكە قىلىپ تۇرۇۋاتقان ۋاقىتتا قويۇلغان ئىسىم بولسا كېرەك. مەيەردە نېمە دەيدۇ؟ ياشىسۇن پىرېزىدېنت ترامپ. جىنا چوقۇم گۇمران بولىدۇ. ئىنكاس ئىككىنچى. پىرېزىدېنت ترامپ زور كۆپچىلىك ئامېرىكىلىقنىڭ مەنپەئەتىگە ۋەكىللىك قىلىدىغان، ۋەكىل بولغان پىرېزىدېنتتۇر. پىرېزىدېنت ترامپنى قەتئىي قوللايمىز. ئىنكاس ئۈچىنچى. ئۇلۇغ، بۈيۈك، داھىي پىرېزىدېنت ترامپ. ئىنكاس تۆتىنچى. خەۋەرنىڭ يېتىپ كېلىشى بەك تۇيۇقسىز بولدى. دېمەك، پىرېزىدېنت ترامپ باياناتىنىڭ يېتىپ كېلىشى بەك تۇيۇقسىز بولدى. يەڭ خۇاڭ ئەۋلادلىرى مۇستەبىت كومپارتىيەنى ئېمبارگو قىلىشنى قوللايدۇ. ئىنكاس بەشىنچى. گەرچە سۆزلىرىم بىمەنە بولسىمۇ، لېكىن سۆزلىشىم كېرەك. ۋەتەنپەرۋەر، جۇڭخۇا مەدەنىيىتىنى قىزغىن سۆيىدىغان بىر جۇڭگولۇق سۈپىتىم بىلەن، دەيدۇ بىر نەپەر ئىنكاس يازغۇچى. جۇڭگولۇق، ھەر بىر جۇڭگولۇق پىرېزىدېنت ترامپنىڭ سىياسىتىنى قوللايمىز.